كما يتخونوا كبرات خاتتلتي ميليشو كان واترو نعخم تتأكميو زبالنا ومدب حزنا متئنا لنا سناي مكتتال ود 10 عامات أخل ودان ريبيكا أبي كم زلو هالواتو أي تفلتن بهيوتو زرعيتو لغزي ود 1 عامات ينيرو نساد ما قوال 16 عامات نيرا بنشت أز ولدتو لمخنيات عدي أن عخز أكل سلدية بلين تبلاس لزنبرت أبنوس أدميات تمرت قديفة دقدقة جمرت اتزاد نساسب أي كابات أبيوز عابيو كمر عوكي إردا بلا أعتاللا ساعات كل تنين نقو بلتشحان 11 ريبيكا بنزين لكعكم ماستشي سحيبة أمرأة دنززا تويا نيرا كمزين خدشتت زدفع فوقا مخنيات نهت لمن دفرات كخونا إلايا دنزيزا خلا نتناي عامتن قال أوارحن قواتيرو زنبرا ودا دار آيتو دكاس وسدا يعنتا مسكفتتو جن ودا خاب حقوقا تسريقو صنحا كساع زامعالتي زي أدما دلي أي رخابتو ريبيكا كساع حجي أبقرناتات نيروبي كينيا تقمت بدحر زبهرون كسلسة أولعت وسيخيا أم نيروبي داك أنت تسرقون عديتات كتركب أشقاري كونان كما بالنت إستر تبهال عده ودا ودي 3 عامات زنبره بغلتشحن 18 تسرقا حجي دحيه بالله عديكو تزارب انكلا كسع منباسا كيده دليوي كابتا ودي يطفى الله سلام زبحال يبلين بنبال تزارب كارول تبهال دما ودا ودي 2 عامات زنبره كابز طفى 5 عامات زغبره كسرا انكلو بحيلي ليت مدربو غابيلو يمسيدمو نسخت تزارب انكلا ودي يطرح ملاسو لينبر مهرات غبرلكم ياتبل زوم نايت أليم على جانتن أنستی قدام حدارات أب زبتحو يبلنن بمباليوم زتللون أفريقيا أيت بهال جروب نتزقات أمزلو عمت ملوء تخاتاتي لاتويا كابتن أديتات تسرقون ببزح سلدي كم زشيطو مرتوعاتات رخيبهم يوم تتك أمولو ميلادما أب حدا هوسبيتال قلعة خمزدليو تمثيلهم بمئتاو مستابقو السارح ودي تزاراربو نايت ودا أسرارها كم زي مسل لكع كم أبو قلعة خوينو كل فورمتات زملاء مليويو يشهدلهم أتم سراتي بزحاتهم حانت خباتهم أنيتا تبهال سبيتيا أنيتا أبقرناتاتها حانسات حدرة مستان عز أفارة نمون توصلها سرحا دما قلع الشاشيت كا جنزب محازيو أتم تسرقهم هزانات تحت 3 عامات يوم نساخ تسرقهم من كلا نتنادو غلعت مدك أسي ويدما ماستشي تستين سانسا دما مستمارات كتتعاوت وعلا هاندبت وسطهم حلفي سلازلاتا نقال $500 نودي دما $800 جيرات شطو تا حلفي تاون كون لعل جيرات شطوم توم زغصوهم سبات ገሊኦም ህልፋን ውላድ ክኸውን ከሎ ገሊኦም ግን ንመስዋእቲ ኢሎም እዮም ዝገዝዎም ኣኒታ ምስተሓተተት ድሃይ ናይቶም ኣቑሑት ሸጠቶም ወልሓደ ከም ዘይትፈልጥ እያ ተዘሪባ ግሩፕ ኣፍሪካ ኣይ ዝገዝኡ ተመሲሎም ምስ ኣኒታ ተቆፀሩ ኣብቲ መዓልቲ ቆፀራ ኣኒታ ናይ 5 ወርሒ ህፃን ሽዑ ዝሰረቐቶ ሒዛትሎም መፀት ዋጋ $500 ዝገዝኣለይ ሰብ ካልእ ረኺበለኹ ድማ በለቶም ንሶም ግን ዕላምኦም ነቲ ህፃን ምድሓን ስለዝነበረ ድሓን $800 ንሕና ክንገዝኦ ብምባል ንፅባሒቱ ሰዓት 5 ክራኸቡ ብቆፀራ ተፈላለዩ ቦታ ቆፀራ ምስ ፖሊስ ከተበፅሑ ኣኒታ ግን ከይመፀት ወዓለት ድሕሪ ሰሙን ብሓደ ሰብ ተረኽበት ነታ ቆልዓ ብዝለዓለ ሰልዲ ናብ ካሊእ ከም ሸጠታ ነገረቶ ከልሕንዋ ዝሓሰቡ ህፃን ድማ ጠፍአት ፖሊስ ዝኾነ ክሲ ኣብ ልዕሊ ዓይንታ ይከፈተን ኣብ ኬንያ ቆልዑት ምሻጥ ግኑን ነገር እኮ ተኾነ ንፖሊስ ዝነግር ሰብ ግን የለን ምክንያቱ እተን ከምኡ ዘጋጥመን ደኻታት ወላ ሓደ ዘይብለን ሰባት ስለዝኾና ዳ ፖሊስ ክኸዳውን ይሓስብዎን ነፀሊም ዕዳጋ መመሊሱ ዝውስኾ ዘሎ ገለ ሕብረተሰብ ኬንያ ከም ባህለን ተመርዐን ወዲ ተዘይወሊደን ሓዳረን ዕንወ ስለዘጋጥም ነግድነን ወዲ ክገዝኣ ዝግደዳ ኣብ ዓበይቲ ናይ መንግስቲ ሆስፒታላት እዩ ዝበዝሐ ዝፀሊም ዕዳጋ ዝካየድ ኣብ ገለገለ ክሊኒክ ኣብ ክንዲ ምስራቅ እታ ኣደ ዘይትደልዮ ኮይና ክትሓርስ ከላ መፅኦም ዋጋ ይዋገይዋ እሞ ምስ ወለደት ቆልዓ ሸይጣ ገዝኣ ትምለስ ኣብ ኣፍ ደገ ሆስፒታል ዝተረኽበ ህፃን ወይ ኣዲኡ ግሒፋቶ ዝሃደመት ህፃን ብሕጊ ናይ ኬንያ ናብ ማዕበይ ዘኽተማት እዮም ክውሰዱ ዘለዎም ነዚ ሓላፍነት ዝወሰዱ ገለገለ ሓካይም ግን ከክንዲ ናብ ማዕበይ ዘኽተማት ናብ መሸጣዮም ዝወስድዎም እዚ ዝገብርዎ ዘለው ስራሕ ዘካታተል ሰብ ዘየለ ከም ድሌቶም ህፃን ይሸጡ
ነዘን ግዳም ሓደራት ኣንስቲ ሓገዝ ስለዘይብለን እዮም ዝሰርቅወን ሞት ውላደን ተሰሚዐን ጥራሕ እየን ድማ ዘቐስና ክሳብ ሕጂ ግን ብዛዕባ ደቀን ዝፈልጥዎ ነገር የብለንን ዳ ፖሊስ ዝኸሰሳ ኣንስቲ እውን ክሳብ ሕጂ መልሲ ወይ ተገዲሱ ዝሓተተለን ፖሊስ ኣይረኸባን ብኸምኡ ድማ ወላ ግዳም ሓደራት ንኹን ፍቕሪ ውላድና ግን ኣለና ከምታ ኣብ ዓብይ ገዛ ኮይንካ ውላድካ ትናፍቕ ንሕና ድማ ኣብ ጎደና ኮይንና እናፍቖም ኢና ብምባል ይዛረባ ሬቤካ ኣብ መወዳእታ ተሰርቁ ህጻናት ዘዕብያ ዘለዋ ሃብታማ ስድራ ቤት እንታይ ኮን ስምዒት ይህልወን ብምባል ተዛረበት ፍትዋት ተኸታተልቲ መደብ ሜለሾው ልሎም ዓንቲ ሒዝናዮ ዝመፃና ነዚ ክትሰምዖ ዝፀንሐኩም ይመስል ዝኾነ ርእቶ ወይ ሕቶ ወይ ሒዝናልኩም ክንመፅእ ትደልይዎ መደብ ኣብ ታሕቲ ኣብ ኮመንት ክትገድፉልና ንላቦ እዛ ቪድዮ ተፈቲኹማ ላይክ subscribe comment and share